The one and only هاڻي ڏسو انگريزي به ٿوري گهڻي ڳالهايان ٿي The one and only Qaiser Khan Nizamani صاحب ابا خوش آن ٽيٽو لڳو پيو آن. ها ماسي شڪر الله جو دعائون. جڏهن کان ڏسان ٿي اوڙو جو اوڙو معنيٰ ائين ينگ لڳو پيو آ ماشاءالله خوبصورت لڳو هيئن ته پيو آ. مون کي اعتراض آ تو چيو ته جڏهن تون پيٽ ۾ هئين تڏهن تون مون کي تڏهن کان وٺي ٿي سڃاڻين ابا ماسي جو مطلب ڇا هوندو آ ماء جي ڀيڻ. ته معنيٰ هي به ماء ٿي نه اسان جي ماسيون ننڍيون به ته شيديون ٿي نه. جي نه ائين ڪونه ٿيون ٿين. نه بابا. هي اهڙي جيڪا نه سائين هي ڏسو اسان جا وار اڇا ٿي ويا آهن پر ماسي ڏس وار ڳاڙها ٿي ويا آهن. مان به هي هاڻي سو سال جي ٿي وئي آهي تڏهن هن جا وار وري پيا ڪارا نڪرن. اڇا مان سڌي ڳالهه مان سچو معنيٰ مان کي اها ٽڻ مڻ ڪرڻ نه ايندي ٿي باقي ٻڌاء مان ڪيئن ٿي لڳان توکي. ڇو ته مان کي ته تون وڻندو آن شروع کون. مان تي جيڪو به ايندو آهي هتي گيسٽ روم تي لائين هڻندو آهي پر تون هن مهل تائين نه آئين تڏهن مان پريشان آهيان ته اڄ مان کي ميڪ اپ واري مهل ڀلو تيار نه ڪيو آهي ڇا. منهنجي ڳالهه منهنجي گهر واري به ايڏي سهڻي آهي اهو ته منهنجي بيشڪ جيڪي آهي. منهنجون هيروئنون به ايتريون سهڻيون هيون جو هاڻ مون کي اها ڇا چئبو آهي گهٽتائي فيل ٿئي ئي ڪانه ٿي. پوء آئون آهيان ٽريولر سڄي دنيا گهمندو آهيان. ماڌوري چوندي آ هم ڪو تب تڪ نيند ئي نهين آتي جب تڪ همين ڪوئي مڙ ڪي نه ديک لي. ماڌوري آهي به ته اهڙي نه. ماڌوري. هاڻ تون پنهنجي پاڻ کي ماڌوري ٿي سمجهين ڇا؟ ماڌوري مان کان حسن جا ٽپس وٺندي آ تون وري. ها سائين ماڌوري. مان گهٽ آهيان دنيا مرندي آ مان تي جيڪو اچي مان کي پرپوز ڪري وڃي. ڏس هاڻ تون اهي ڳالهيون پئي ڪرين منهنجي زال جو فون پيو اچي. ادي فضيلا کي منهنجا سلام ڏجانء. هي مان اسپيڪر آن ڪريان ڳالهائيندين؟ هل ڳالهاء سڄو چڱو ڀلا ادي سان به ڳالهايون ڀلا. فضو او هلو اسين we are live and we can hear you ماسي مورا توکي سلام پئي ڪري. ادي خوش لڳي پئي آن. جي جي الله جو شڪر آهي وعليڪم السلام. هي شوڪر مان وٽ ويٺو آ مان ته هن تي لائنيون ٿي هڻان پئي. تون مائنڊ ته نه ڪندينء؟ نه نه آئون بلڪل مائنڊ ڪونه ڪنديس پاڻ وٽ رکي ويٺا هجو. ڏٺوئي مان ته چيم توکي مان چيو هو مانجي ادي آ مان سان مائنڊ نه ڪندي. بس بس ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ ان کان پهرين جو وڌيڪ راز فاش ٿين پاڻ پوء ڪچهري ڪنداسين بس باء باء. ٺيڪ آهي اوڪي باء. ڏس ايترو ٽائيم ته مون کي ويهاري ڇڏيو ويچاري پريشان ٿي پئي ته ويو ڪيڏانهن منهنجو مڙس. ويو ڪاڏانهن نه پر اها ڳالهه آهي ته مان کي ڏسو نه اجازت ڏئي ڇڏي آهي هاڻي پهريون سوال مان بعد ۾ ڪندس پهريون تون مان کي پرپوز ڪر مان ماڻهن کي چوندي آهيان جيڪو مون ڏي ايندو آهي شو ۾ اهو مان کي پرپوز ڪندو آهي تون ائين ڪيئن هليو ويندين ماڻهو ڇا چوندا. ماڻهن جي مرضي. نه نه مان ڪجهه نه ٿي ٻڌان. پر سوال ته پورا ڪري وٺ نه پوء. سوال مان بعد ۾ به ڪري سگهان ٿي اڃا مان ڇو. توسان ويٺو آهيان پاڻ هتان نڪرنداسين ڪنهن مهل ٻاهر هلنداسين آئس ڪريم کائينداسين ڪچهري ڪنداسين. اهو ٽي وي تي نه ايندو نه منهنجا سهڻا. ته توکي ٽي وي تي آڻڻ ضروري آهي ٽي ڇا؟ وي تي ته دنيا ڏسندي نه. پوء ته توکي موٽر سائيڪل تي به گهمائيندم نه. يار تون ماسي تون پهرين سوال پنهنجا هاڻ ڏس مان کي ادي فضيلا به اجازت ڏئي ڇڏي. ٺيڪ. هاڻي نه توکي ڪو ڀؤ آ نه ڀولو آ. ڏس ڳالهه ٻڌ پاڻ ڳالهه ڇا پئي ڪئي د د د تو ٽي ڀيرا منهنجي نالي ۾ ٽي شيون ايڊ ڪري ڇڏيون. مون ڇا چيو ته قبول هي قبول هي اهو به ٽي ڀيرا ٿيندو آهي. اڇا معنيٰ اهو تون انڊائريڪٽ وي ۾ ڪري وئين. ڏس تون سمجهه. چاڪليٽ هيرو کان پروپوز ڏشي آ. يار هاڻ ٿورا اهو ٿي ڏک وياسين. مان کي سڄي زندگي رهندو اهو ڪان مان جي اندر ۾ رهندو. الله اڪبر. مان مري وينديسانء منهنجي قبر مان به اهو آواز ايندو قيصر مون کي تون پروپوز نه ڪيو. I propose you I propose you قبول آ ماسي تون مون کي قبول آ. مان صدقو مان صدقو اهي لفظ ٻڌڻ جي لاء ته مان هي شو شروع ڪيو هيو ته مون کي قيصر خان نظاماڻي صاحب آء لو يو ٽو چيو آء بس لو يو ٽو ماسي. پروگرام ختم ڪيون هاڻي. نه نه ڇو ختم ڪيون. بس آء لو يو جي لاء مان انتظار اهو هيو نه مون کي. مون کي پهريان چئين اڄ مهل پهريون سيگمينٽ هو اوڏي مهل ئي چئي جان ڇڏايان ها نه. پوء نه پر پروگرام به ته هلي يار مزو ته آيو نه ايڏو توسان ڪچهري ٿي خبر پئي.